ئەي، مەن تىجارەتتىن مەغلۇپ بولدۇم، ئاغىنە. ياق، ئاداش، مەغلۇبىيەت سېنىڭ مەڭگۈ مۇۋەپپەقىيەت قازىنالمايدىغانلىقىڭدىن دېرەك بەرمەيدۇ. سەن بازار ئىگىلىكىگە قايتىدىن ئاتلان. ھە؟ ئانداقتا ئۆزى ئاسان، دەسمايە كەتمەيدىغان، مېنىڭ بالدۇرراق نامىم چىقىپ شەرەپ قازىنىدىغان زادى قانداق ئىش بار؟ شائىر، يازغۇچىلىق قىل. بىر كوپلېت شېئىرغا قانچىلىك قەلەم ھەق ئۇرىدۇ؟ بىر كوپلېت شېئىرغا تارىم ژۇرنىلى بەش كوي، شىنجاڭ ياشلىرى تۆت كوي، شىنجاڭ ئۆسمۈرلىرى ئۈچ كوي، قەشقەر گېزىتى ئىككى كوي، يەكەن گېزىتى بىر كوي، رادىيو ئىستانسىسى 5 موچەن بېرىدۇ. ۋايجان. بىر كوپلېت شېئىرنى قانچىلىك ۋاقىت يېزىپ بولغىلى بولىدۇ؟ ئىلھام كەلگەندە 5 مىنۇت، بولمىسا 5 يىلدا. ۋايجان، بولدى ئاداش، بولدى، بولدى. ۋاي، ئەي، بۇ شائىر يازغۇچىلىقمۇ يامان زاتكەن. ئاغىنە، ھە. ماڭا ئاي پايدىسى ئەڭ كۆپ، مەڭگۈ ئاقىدىغان بىر ھۈنەر تىجارىتىنى كۆرسەتكىنە ئاداش. ئانداق بولسا پۇلىسى جىق ئەڭ ياخشى كەسىپ، بىرسى ئاياللارنى چەنلەش، يەنە بىرسى گالنى چەنلەش. ئەي، ياق، ياق، ئاغىنە. ئاياللارنى چەنلەيمەن دەپ شۇ ئېرىدىن مۇشت تېپىپ يېگىلىمۇ ئوبدان. ياق، ئاداش. ئاياللارنى چەنلەش دېگىنىم پۇلنى ئەرلەر تاپىدۇ، لېكىن ئاياللار خەجلەيدۇ. شۇڭا سەن ئاياللارغا لازىمەتلىك سودا بىلەن شۇغۇللانساڭ، كۆپ پۇل تاپالايسەن. گالنى چەنلەش دېگىنىم يېمەك-ئىچمەك كەسپى بىلەن شۇغۇللانساڭ پايدىسى جىق. يەنىچۇ؟ يەنە ئۈچ پىچاق كەسپى بىلەن شۇغۇللانغىن. نېمە؟ ئۈچ پىچاق؟ ھە. كەيدو يېمەك-ئىچمەك كەسپىنى، قايچاپ تىككۈچىلىك كەسپىنى، ئۇستىراز سەتراش كەسپىنى كۆرسىتىدۇ. شۇڭا سەن يۇقىرىدا مەن دېگەن كەسىپلەردە شۇغۇللانساڭ، مەڭگۈ ئاقىدۇ. بىراق مەندە دۇكان ئاچقۇدەك سەرمايە بولمىسا. ھەي، ئاداش، دۇنيادىكى داڭلىق بايلارنىڭ كۆپىنچىسى قۇرۇق قول ياكى ئازغىنە سەرمايە بىلەن تىجارەت باشلاپ بارغانسېرى بېيىغان. ياق، ئاداش. مەن پۇل ئۈچۈن ئۇلاپ كېلىپ، ھە، مۇشۇ سۆلىتىم بىلەن ئاشپەزلىك، سەتراشلىق قىلىپ يۈرسەم ماڭا سەت ئەمەسمۇ، ئاداش؟ ھەي، ئاداش، ھالال ئىشلەپ پۇل تاپىدىغان ھەر قانداق ئىش نومۇس ئەمەس. ياق، ئاداش. ئەمدى كەلدىم، ئاداش. ھە. ئاستا-ئاستا، بىر-بىرلەپ، ئالدىرىماي قىلارمىز. ھەي، ئاداش، مانداق ئاستا-ئاستا، ئالدىرىماي دەپ يۈرسەڭلا، پۇرسەت قولدىن كېتىدۇ. بازار چاققاننىڭ. ئانداقتا مەن بازار ئىگىلىكىگە تېزرەك ئاتلىنىش ئۈچۈن زادى قانداق قىلسام بولا؟ سەن ئالدى بىلەن يېزىغا چىقىپ، كەنتتە ئېچىلىۋاتقان پەن-تېخنىكا كۇرسىغا قاتناش. ۋاي، ھەي، ئاداش، مەن ئىلگىرى ئۇ كۇرستا تولا ئوقۇپ، ساۋات قولاپ بارغان، ئاداش. ھەرقاچان ئۇ كۇرستا شۇ بالىدا ئوقۇدەك مى، ئاما، ماش، مىش، مۇش، مەش، بىر، ئىككى، ئۈچ، تۆت، بەشنى ئۆگىتە شۇ. ئاداش، ھازىر كۇرستا بارغۇ، بىر مو يەردىن 1 توننا ئاشلىق ئېلىش تېخنىكىسى، بىر مو يەردىن 100 كىلوگرام ساپ پاختا ئېلىش تېخنىكىسى. ما ھارىكى پىكىدىن پاناركا تاختا، كونا مازاردىن ئاق پاختا ئىشلەش تېخنىكىسى، مەدەكتىن پېچىنە، ئىت ئۈزۈمىدىن تاڭشىنە، ئىنەكنى ئۆكۈز سۈت، مەكىيەننى خوراز سۈت نەسىرلەندۈرۈش، تۈنۈكۈنى ھەل يالتىپ پارقىرىتىش، ما ئاۋاز پۈتۈپ قالغاننى ئىشتىق سالتىپ پارقىرىتىش تېخنىكىسى. بولدى، ئاداش، بولدى، بولدى. بەك بىلىدىكەنسەن. ئەگەر سىلەر پەن-تېخنىكا ئارقىلىق بازارغا ئاتلانماي، يۇرتتىن يۇرتقا مال يۆتكەپ، يول تىجارىتى قىلىمەن دەپ قالساڭلار، ئېلان تەشۋىقاتقا ئەھمىيەت بېرىشىڭلار كېرەك. قويە، ئاداش، شۇ ئېلان تەشۋىقاتنى. بۇ رادىيو، تېلېۋىزىيە، گېزىتلاردا، ھە، ئاي، پۇل بەرسىلا بەزى ناچار، ساختا، نەدە خەق ئالماي بېسىپ قالغان مەھسۇلاتلارنى بەك ئېلان قىلىپ، ئاز سۈپەتلىك مەھسۇلاتلارنىڭ ئىناۋىتىگە تەسىر يەتكۈزۈۋاتىدۇ. قېنى قانداق؟ مانا مۇنداق. شىركىتىمىز ئىشلەپچىقارغان پىڭگۋىن ماركىلىق توڭلاتقۇنى سېتىۋالسىڭىز، بىر ئاي سوغۇق ساقلىغىلى، بىر ئايدىن كېيىن قىزىق ساقلىغىلى، 2 ئايدىن كېيىن كېرەكسىز نەرسە-كېرەك ئامبىرى قىلغىلى بولىدۇ. 6 ئايدىن كېيىن ئەكەلسىڭىز، كونا تۆمۈر كەسەك ھېسابىدا سېتىۋالىمىز. دورا شىركىتىمىز يېقىندا ئالىي دەرىجىلىك پىژ-پىژ ماركىلىق قىچىشقاق دورىسى ئەكەلدۈردى. بۇ دورىنىڭ سانى چەكلىك، كۆتۈرۈپ يۈرۈشكە ئەپلىك بولۇپ، قىچىشقان ھامان مۇشۇ دورىنى سۈرتۈشنى باشلىسىڭىز، ئاندىن مەدەكتە قاشلىسىڭىز قىچىشقاق پەسىيىدۇ. شىركىتىمىز ھاستاياق ماركىلىق ئالىي دەرىجىلىك ئېگىز پاشنىلىق توپلىنى توپ ۋە پارچە ساتىدۇ. توپلىنىڭ رەختى كلېيونكا، پارپۇر، كەمى قوتۇرما كارتون، پاشنىسى قوزۇقتىن ئالاھىدە ياسالغان، مايلاش ھاجەتسىز، سۈپۈرۈك بىلەن سۈرتىدىغان بولۇپ، ھەر كۈنى يېڭىلاپ تۇرۇشقا ئەپلىك. بۇزۇلسا شىركىتىمىز يەنە بىر پاي سېتىپ بېرىش نىيىتىگە ئالىدۇ. ئوبدان دېگەنلىكەن. مانا مۇنداق مالنى ئالمىغىن، ئالتۇن ئالسام جا چىقتى، قاچىغۇ ئالسام سا چىقتى دېگەن شۇ-دە. شۇنداق، ئاداش، شۇنداق، شۇنداق. يەنە بەزىلەر مال يۆتكەپ سېتىشتا ئۇچۇرغا ئەھمىيەت بەرمەي، ئاقسۇغا گۈرۈچ، قاراشەھەرگە بېلىق، تۇرپانغا ئۈزۈم، يەكەنگە پاختا بادام، خوتەنگە ئەتلەس گىلەم، قەشقەرگە ئەنجۈر ئانار، ئالتايغا ئات، شىزاڭغا قوتاز، كورلىغا نەشپۈت، شىخەنزىگە شېكەر ئاپىرىپ زىيانغا سېتىپ ياكى ساتالماي قاقشاپ قايتماقتا. شۇڭا يول تىجارىتىدە ئىقتىسادىي ئۇچۇرغا ئالاھىدە دىققەت قىلىش كېرەككەن-دە، ئاغىنە. شۇنداق، ئاداش. يەنە بەزىلەر ئۆزى ساتماقچى بولغان مالنىڭ باھاسىنى دەستۇردە مۆلچەرلىيەلمەي، «ئەي، بازارغا ئەكىرىپ باقاي قېنى» دەپ ماڭىدۇ-دە، ئايىغىدا زىيانغا ئۆزى قالىدۇ. يا قوتا! يارىم بارمىغىن تويغا، ۋاي ئاكا! مەن سورىماي بارايمەن. ۋاي ئاداش! يەنە ۋاي يولداش! ۋاي ئېشەك! مېنى چاقىردىما؟ مەگەسەن؟ ھە. يا قوتا! ھە، ئېشەك قانچە پۇل؟ ئۆزى چىشلىمە قىلىپ كۆرەپ چاغلاپ بەرسە، ئېشەكنىڭ ئەھۋالى مانا شۇ مانا، ياشقا سىمغان تەخە بۇ، تەخە. قانداق ئادەم بۇ؟ ۋەي، مېنىڭ چىشىمنى باقمايلا، مەن ئېشەككە. مۇنداق. مەن تېخى باياتىن سىلىنى ۋاي ئاكايۇ، ۋاي ئادەم، ۋاي ئاداش دېسەم ئاڭلىماي، ۋاي ئېشەك دېسەم ئاڭلاپ توختىغانلىقىنى قاراپ شۇڭا. ھە، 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 ئېشەك قانچە پۇل؟ راست گەپنىڭ پاسكاللىسى ئۆتكەن شەنبە ما تاغاچى بازىرىدىن 700 كويغا ئالغان. ھە. ئازراق نان تەگسە ساتىمەن. ئاكا، ئېشەكلەرگە ئاشۇ 500 كويلارنى بېرەي. ئەكەلسە قوللىرىنى. ئەتىگەندە دەسسەپ سودىنى ياردىمىزدا. ئەكەلسە. ۋاي، يولدا مۇنداق دېگىنى قالغاندا بازارغا كىرسەم تېخىمۇ جىق پۇلغا ئاتلاڭشايدۇ. كەم بولا، ئېشەكنىڭ چۈشلۈك ھامىلىما، تېخى ياشقا چىشلىمىگەن، ھازىرغىچە تۇغمىغان، پەينى بولمىغان تەخە تۇرسا بار. ئاي، بۇ تەخە دەيلا، مىنىپ كېلىۋاتىلا. ۋەي، مىنمەي ئەمدى شەر كۆتۈرۈپ ئەكەلسە بولامتى؟ بۇ سېنى ئېشەك ئالمايكەنلە. خىتا، خوتا. ۋەي، ماقا 50 كوي قوشاي. ئاناڭ بازار، داداڭ بازار، ئاشۇ بازار ساتاي. خىيا، خوتا. ماقا 5 كوي قوشاي. كەم بولغاي. ۋەي، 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 مەكەلسە، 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 مەكەلسە. ما پۇلنى سانىۋاتما دېگەن يەرلىرى كەلدى، مەكەلسە. مەكەلسە، پۇل سانىۋاتما. خىيا، خوتا. مەكەلسە. مانداق قىللا. بەش موچەن قوشاي. خىتا! ئۇ مال تونۇمايدىغان قوتا! قانداق ئادەم بار؟ مانا مۇشۇنداق ئاداش. ئاخىرى ئۇ ئادەم ئېشەكنى بازارغا كىرىپ، 400 كوي، 500 كوي دېگەنلىكى، ئەتىگەن يولدا 555 كوي، 5 موچەنگە بەرمىگەن دەپ، خېرىدارنى قاچۇرۇپ، كەچ تۇرۇپ ساتالماي، يەنە بىر ھەپتە كىرىپ، 200 كوي زىيىنىغا ساتقان گەپ. ئەستەغپۇرۇللا. دېمەك، ئۆزۈڭ مېلىنىڭ باھاسى دەڭسىيەلمەپتۇ-دە، ئاغىنە. شۇنداق. ئاغىنە؟ ھە. ماڭا ئاشۇ بىراقلا ئىككى-ئۈچ ياشتا پايدا تاپىدىغان، بىر بازاردا ئاقىدىغان ئىش كۆرسەتكىنە، ئاداش. ئانداق بولسا پەيت كۈت. پۇتقاچتا قار ياغقاننى تۇت. قانداق پەيت كۈتىمەن؟ دەنچاڭ توك بەرمىگەندە شام سات. ھە. كېسەل تارقالغاندا كېپەنلىك خام سات. يامغۇر ياغقاندا ياماقچىلىق قىل. 11-ئايدا تۇماقچىلىق قىل. تۈنەك ئاخشىمى قۇيماقچىلىق قىل. 12-ئايدا كۆمۈرچىلىك قىل. 3-ئايدا تۆمۈرچىلىك قىل. ئاياللار بايرىمى زېرە مونچاق سات. بالىلار بايرىمى تاپانچا قوچاق سات. ئەي، ئەي، بولدى، بولدى، بولدى. ئاغىنە؟ ھە. رەھمەت، رەھمەت. بۇ بەزى ئادەملەرنىڭ ماللىرى سېتىلماي بېسىلىپ قالىدىكەن. ھە. بۇنىڭدىكى سەۋەب يۇقىرىقىدەك پەيتلەرنى كەتكۈزۈۋەتكەنلىكتىنمۇ؟ ھە، بۇنىڭدىكى سەۋەب كۆپ. بىرسى سۈپەتسىز ماللارنى بازارغا سېلىش. ھە. مەسىلەن، بازارغا توخۇناق لەغمەن، تۈنۈك كەتمەن، شالتاق ئۆرۈك، دوناي تۈرۈك، مايماق ئۆتۈك، چوقاتماق كۆتۈك، دوڭغاق جەۋەن، روداس لېگەن، سۇنغاق قازان، سېسىق تامانچا، تاختا، ۋاي، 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 ھە، ۋاي، بەك. يەنە بەزى ئالماس، ماتا، زورلاپ ساتار تىجارەتچىلەر بار تېخى. قېنى مەسىلەن؟ مەسىلەن، بىر قىسىم تىجارەتچىلەر باركى، خېرىدارلار مالنى قولغا ئاپ بولاپ، سومكىغا ساپ بولاپ، باھاسىنى سورايدۇ-دە، كېيىن پۇلىسى ئېغىر كىرىپ، ئالماي قايتۇرۇپ بەرمەكچى بولىدۇ. ھە. شۇنىڭ بىلەن ئۇ تىجارەتچىنىڭ ئاچچىقى كېلىپ، ھېلىقى خېرىدارنى تىللاشنى باشلايدۇ. ئۇ قاپقارا قاراقچى! ئۇ كۆك-كۆك كۆكەن! ئۇ جىگەر مۇتتەھەم! قىپقىزىل ئالدامچى! ئۇ ساپسېرىق ساپساپچى! ئۇ قۇپقۇرۇق قەلەندەر! ئۇلار مانا بىر ئايلىق يېدىڭ تۆلەندى! يۈرە، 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 ۋاي ئادەم بارمۇ؟ مانا مۇشۇنداق ئاداش. سودىدا ئالدامچىلارغا ئالدىنىپ قالماي دېسىڭىز، ئەۋۋەل مالنىڭ باھاسى ئۈستىدە پۈتۈشۈپ، ئاندىن سودا قىلىڭ. شۇنداق. بازاردا خېرىدارلارنى ئۆزۈمگە قارىتىمەن دەيدىكەنمىز، سودىدا ئوچۇق يورۇق بولۇپ، خېرىدارلارنىڭ تۇرقىغا قاراپ كىم ئىكەنلىكىنى پەرق ئېتىۋېلىشىمىز كېرەك. مەسىلەن؟ كەلسە خېرىدار كەلسە، بازار چاققاننىڭ، ھەممىنىڭ نوچىسى پۇل تاپقاننىڭ، دۇكان دېگەننى مۇشۇنداق ۋارقىراپ ئاچقاچ كىرىمىز، ئۇنداق كەچكەن سەترەشتىن قاچقاچ كىرىمىز. مانا كۆرسە، مانا ئۈستۈر-ئۈستۈر چوقۇنچۇق شەل-شاقال بۇرۇت. ۋاي، كەلسە شوجاڭ، كەلسە، كەلسە ساقىلىنى ئاپ قوي، ئولتۇرسا شوجاڭ، ئولتۇرسا. يەنە ئىككىندىكىنى ئالدىرارمەن دەپتىم. ماڭا قارىسا، مۇھارىپچى دېگەن ئىككى-ئۈچ كۈندە بىر ساقال بۇرۇتنى ياسىتىپ تۇرۇش كېرەك جۇما، مەن دەپ قوياي. ۋاي، سىلى مېنىڭ مۇھارىپچى ئىكەنلىكىمنى قانداق بىلدىلە؟ ۋاي، مانا، ئۆزۈڭنىڭ خۇشخۇي كۈلۈشلىرى، ما كىيىم-كېچەكنىڭ چاكىنا ئەمەس، رەتلىك كىيىشلىرى قاراپ بىلدىم. ۋاي، مانا، سىلى بىر ئادەمنىڭ تۇرقىغا قاراپ كىم ئىكەنلىكىنى بىلەلەملا؟ ئەلۋەتتە. قارا كۆك تۇماق ياكى بادام دوپپا كىيگەن سېمىز شاخ بۇرۇت كىشى بولسا، ئۇ چوقۇم سېكرېتار ياكى دادۈيجاڭ. ھە. ھە، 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 ھە. ما سول بارماقلىرى ئۆزى كىيىم-كېچەكلىرى تۈزۈك بولسا، ئۇ چوقۇم سودىگەر ياكى لودەن. ھە. ھە، ھە. ما بوران چىقمىغان كۈنلىرىمۇ ئاق سۇڭيىنى كىيىۋالغان، قولىدا سومكا تۇتۇۋالغان شىلەپىلىك كىشى بولسا، ئۇ چوقۇم گۇڭشېك ئاپپاراتىنىڭ جىڭلىسى ياكى ما ئاشلىق پونكىتىنىڭ زەيجىڭى، ھېچ بولمىغاندا يېزا دوختۇرخانىنىڭ يەنجىڭى. ھە. بولۇپمۇ خىرىم تېپان، خىرىم شەپ كىيىۋالغان بولسا، يا شوپۇر، يا رېمونتچى. ھە، ھە. ھە. پۈلە كىيىپ، قاسقان شەپ كىيىۋالغان بولسا، سوجاڭ، ئۆزىگە ئوخشاش بولسا، شوجاڭ دەۋېرىمىز. ھە. ئەگەر سىل دېگەندەك چىقماي قالسىچۇ؟ ئاساسەن توغرا چىقىدۇ. مېنىڭ شوجاڭ دېگىنىم بەلكىم ئوقۇتقۇچىدۇ. ھە. شوپۇر دېگىنىم رېمونتچىدۇ. لوبەن دېگىنىم نىمكاردۇ. كادىر دېگىنىم دىلكاردۇ. شاڭجاڭ دېگىنىم چاڭجاڭدۇ. ئۇستام دېگىنىم چاڭجاڭدۇ. ئومۇمەن ئۇلارنى ئۆزى يۇقىرىراق ئاتىغانلىقىمغا ياكى بولمىسا باشلىق ئىكەنلىكىنى بىلگەنلىكىمگە قاراپ، كۆڭلى ۋىللىدە ئېچىلىدۇ-دە، ماڭا چاچ ساقاللىرىنى ياساتماي كەتمەيدۇ. ئولتۇرسا شوجاڭ، ئولتۇرسا. توغرا، توغرا. مەن ئەسلىدە ساقىلىمنى بۈگۈن ئالدۇرماقچى ئەمەستىم. شۇنداق. مەن بىر ئاددىي ئوقۇتقۇچى بولساممۇ، سىلىنىڭ مېنى شوجاڭ دەپ ئاتىغانلىقلىرىغا كۆڭلۈم ۋىللىدە ئېچىلىپ، ساقىلىمنى سىلىگە ئالدۇرغۇم كەپ قالدى. ئولتۇرسا شوجاڭ، ئولتۇرسا. ئازا، ئازا. بەلكىم ياشىرىپ قالغىلى كەپ قالغاندۇ. مانا شۇنداق ئاداش. ھە. خەلقىمىزدە «بولمىساڭ ئىللىق چىراي، ئاچمىغىن دۇكان ساراي» دېگەن ماقال بار. شۇنداق. تىجارەتچىنىڭ تىلى شور بولسا، يولى تور بولىدىكەن. توغرا. لېكىن ئاغىنە، ھازىر بازارنى قويۇۋەتكەندىكىن، پۇل پاخاللىقى كېلىپ چىقىپ، بىر قىسىم كىشىلەر مال باھاسىنى خالىغانچە ئۆستۈرۈۋاتىدۇ. شۇنداق. شۇڭا ھازىر بازاردا بەزىدە ئاشلىقتىن سەي قىممەت، پېتىنكىدىن خەي قىممەت، ئېشەك ئەرزان، توقۇم قىممەت، گۆشتىن تۇخۇم قىممەت، رەخت ئەرزان، سىمكا قىممەت، ياغاچچىدىن دۇكا قىممەت، پىشقىچتىن كېسەك قىممەت، ئاتتىن ئېشەك قىممەت، چاي ئەرزان، خالا قىممەت، مەشتىن شالا قىممەت، كەپتەردىن باچكا قىممەت، قۇلپا ئەرزان، ئاچچىق قىممەت، كىگىز ئەرزان، بورا قىممەت، ئۆرۈك ئەرزان، غورا قىممەت. توغرا. ئومۇمەن، بازار ئىگىلىكىدە توسالغۇسىز ئالغا ئىلگىرىلەيمىز دەيدىكەنمىز، ئەتكەس مال سودىسى بىلەن شۇغۇللانماي، مېتىر تارازا كەمچىلنى ئۆلچەملىك قىلىپ، ھاللىق سەۋىيەگە يېتىش ئۈچۈن بازار ئىگىلىكىگە تېز ئاتلىنايلى. توغرا. بازار تاپقاننىڭ، شۇنداقلا ھالال پۇل تاپقاننىڭ. مېھمانلارغا رەھمەت.